بھئی، ما وتی کامران داد ءِ یک کسانیں کسہ ءِ کاراں۔ منا سما نہیں کہ کامران داد بخشی ہوٹل ءَ کئیت۔ من سرکار ءِ فل گریڈ افسرے آں۔ من یک آوازے پیداکے آں، خلیل سہرابی گانا جنگ ءَ۔ منی ڈرائیور ءِ نام بخشی ہدامرزی۔ تو من شتا ایشی ءَ تقریباً 19 یا 16 اسٹوڈنٹ۔ تو خبر نہیں ایشی ءَ ہما شعر کہ اولی برا ایشی ءَ منی گوشتا کہ کامران داد ءَ کہ چے؟ زہیر ایر ورگ باں، درد شانگ باں۔ تئی گمانی کتاباں کیا گوں وانگ باں۔ استاد جان، اجازت ہے۔ موسماں ٹپے کدینتا، من ندارا چارتا۔ 14 ماسم بہینتا، من ندارا چارتا۔ 14 ماسم بہینتا، من ندارا چارتا۔ موسماں ٹپے کدینتا، من ندارا چارتا۔ 14 ماسم بہینتا، من ندارا چارتا۔ گوں وتی مکر و پریباں، گوں وتی زوراکیا۔ گوں وتی زوراکیا۔ تو منا اوزار رسینتا، من ندارا چارتا۔ تو منا اوزار رسینتا، من ندارا چارتا۔ گوں وتی مکر و پریبا، گوں وتی گوں وتی، گوں وتی، گوں وتی مکر و پریبا، گوں وتی زوراکیا۔ تو منا پونزا رسینتا، من ندارا چارتا۔ تو منا پونزا رسینتا، من ندارا چارتا۔ موسما ٹپے کدینتا، من ندارا چارتا۔ 14 ماسم بہینتا، من ندارا چارتا۔ کمران صاحب، تئی باری رندا کہ کم اشتگا کہ مرچی گوشی کہ موسما ٹپے کدینتا، من ندارا چارتا، اے صورتحال چون بی؟ کامران صاحب ءَ وتی پروگرام جت گوں اسٹوڈنٹاں آکسفورڈ یونیورسٹی ءَ، ہمدا کہ سر زاہد آسکانی بیتا، من ہمدا ہمے مہمان بیتگاں۔ تو ہمے ٹیمبا اے کنٹانی نزدیک ءَ کوہ درکے کسانے۔ تو پاکستان، اے جغرافیہ، اے اشتک بلے گیس میس چی، من دیم پہ دیم بخشی ہوٹل بیتا، گوارا وائی چکے، آئی منیجر بیتا۔ من واب اتاں، تو من ڈرائیور ءَ بخشنا پاد کشی، قاضی بیا، اے نزدیک ءَ جاگہے کنٹانی، ادا آسے روکیں۔ ایشی توکا من زانت سلفر آں۔ اکم من اگر چار شعر پر بنداں تو من سرپد باں کہ اے چونیں ادا سلفر گندکا ہوشا۔ ما ایشی ءَ بلوچی ءَ گوکرت گوشیں، گوکرت۔ تو اے پاکستان ءَ اے سسٹم جندی بند کتہ سوئی گیس ءِ پیما۔ من یوسف ءَ حال داتا، من کمو سیاسی ہم باں۔ چیا کہ گوادر ءِ ہم مسئلہ مذہبی نہ، سیاسی آں اور قومی آں۔ اور من مبارک کہ اشکا گانا بجانا بکناں، گڑا منی قوم چون آزاد بی؟ ادا ما وتی حق ءَ استعمال کناں۔ وقتے کہ شیخ رشید ءَ عمران خان ءَ را دگہ چوہدری مودری ءَ را پنجاب اسمبلی ءَ دگہ جاگہ ءَ گپ ءِ حق ایں، تو اے گوادر ءِ اسٹیج ءَ پرچا وتی تر گپاں مجناں؟ من اے فنکاراناں، آرٹسٹاناں، بلکہ شمارا درساناں وتی وطن ءِ واسطہ کاروبار کنی ایں۔ ہمے پیمیں پروگرام کہ یونس ءَ شروع کتگ، شما ہم بکنیت، ادا سرکاری ادارہانی بگندے جلسہانی مردم ہم باں۔ مارا سے ما صرف ایک اللہ یار یاد کریں کہ میں ہمے چار لفظاں، اے کم از کم آیانی کمیونیکیشن بہ بی، آیانی ابلاغ بہ بی۔ اور ما اے چرتا ہم نہ کریں کہ ادا کسے کہتے یونس ءَ شاباش کہ قاضی صاحب تو پلاں ہوٹل ءَ دارے تئی مرضی ہے، پر انا ادا مارا کہ گوشی کہ تو روڈ سرا بس، اگر بحیثیت بلوچ تو من مبارک ہے، تو ہمیں کار کر گیا ہے۔ آ ما ہمیں شاعری ہے، ہمیں زندگی ہے۔ ادا مارا صرف بلوچ قوم ہے، گوادر ہے، یک آزاد ما ماحولے لوٹیں۔ چوشیں ملا و قاضی کایا پشت مان دیں تو رواں۔